بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آج ہم سورہ بقرہ کی آیت نمبر 255 پڑھیں گے۔ پارہ نمبر 3، آیت نمبر 255۔ اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي، تھوڑا کھینچیں گے، یا کی مثال حروف مدہ، من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔